اساطیریں، تیرے بنا بھی کیا جینا۔ واہ استاد، واہ۔ تیرے بنا بھی کیا جینا۔ استاد برکت گو تیاراں؟ جمعہ روچا بیا۔ من انو راہ داتگی۔ بیگاہ 5ا بیا۔ چچکا؟ 5 بجا بیا نا، جاہلی جا کنے۔ 5 نا، انو برنگوں۔ گڑا انو استری نداتگاں برائے گوں۔ انا من جندا جاں۔ خیر برو، ٹپس نورے۔ اساطیریں، تیرے بنا بھی کیا جینا۔ واہ استاد، واہ۔ زمانگی گانا ہے استاد، مرچی تو جنگا ہے۔ دور بوتا نا، اے گانا جستیں باز چلتا۔ زبردست۔ گوش دار۔ اساطیریں، تیرے بنا بھی کیا جینا، تیرے بنا بھی کیا جینا۔ بیچارہ انہوں دیما چون پتا۔ پھولوں سے، کلیوں سے، باغوں کی گلیوں سے۔ نبی یار، دیما بیرن گٹر ڈائریکٹ بند کنو مزانے۔ اساطیریں، تیرے بنا بھی کیا جینا، تیرے بنا۔ جوڑے گدے استری کنگا چنچو گرے؟ من واجہ کاٹنیں گدے 50 گرگا اوں، او سادہ 25۔ پدا بھی گراکے اگاں جندے بھی، ما انگا کمو جل و برز کئیں، بلے مرچی منی استری کمو شارٹ ایں۔ گڑا تئی گزارہ بھی؟ ہاں، گزارہ استاد کجیں، کچھ روزائی ہم سنگریٹ در در گئے۔ من ادا چرس بہا کنیں، تو چے گوشے؟ کجا واجہ؟ ہمدا۔ ادا واجہ؟ ہمدا۔ ادا واجہ چوشیں کار مکن۔ ما غریبیں مردمیں، ما پدا پسیں۔ تو ہچ پریشان مبو، تو ہرچی کنئے بکن، تئی پشتا من آں۔ بلے واجہ گپ اش انت کہ اے دکان جو استیں منی کماشیگ انت نا، والد صاحبیگ انت۔ او۔ او۔ من آئی نام، منی جند سا میرور شات نبی۔ من ترا روچے 700 کلدار بدیاں نوں، تو چے گوشے؟ نہ، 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 نہ۔ من ہچ وڑا وتی گیگا نہ گندگاں، کار نہ کیں۔ گوں تو واجہ دست بندی۔ مارکیٹی گولڈ لیف سیٹی میں چرس تی بریں نوں، تو چے گوشے؟ استاد میرو۔ واجہ ونڈیں مشورہ بکیں۔ ہاں؟ موقع ہمیش انت، پارکیٹی سگریٹ، سیٹیں بچار۔ موقع ہمیش انت، گندے تو مانجائی کن نہ، اے مرد روت انت۔ بہ من۔ ہاں، من نہ پساں۔ آ مرد وک گوشگا انت، یار، من تئی پشتاں تو پسے۔ بہ من۔ صحیح۔ جی واجہ، اولا تو چے گو چنچو دئیں؟ 700 کلدار۔ ہزارے بکن واجہ۔ ٹھیک ایں، تو بھی چی یاد کیں، تو چونیں واجکارے مدس کپتگے۔ واجہ گھنٹی جستی ہستی ما تو۔ من گوشیں کدی شروع بی گڑا؟ مرچی شروع بی۔ ترا گڑا منظور ایں؟ من قبول نہیں ہو۔ بس ٹھیک ایں، باندا شمال ترا سر بی گڑا۔ اللہ ترا سلامت کنات۔ اردو والا گوشاں، ایسا موقع زندگی میں بار بار نہیں ملتا۔